نیسگیل آغاجی هئی گتیریر بار کوچه‌میزده. کهلیک یئرینه دالدالانیر سار کوچه‌میزده. بوردا، بو داراشلیق کوچه‌ده یوخ یوخوموزدور، عاغلیندان اینان هر نه کئچیر، وار کوچه‌میزده. 4 آیدیر کی اسفندی یولا سالمیشیق، آمما بیلمم کی ندندیر اریمیر قار کوچه‌میزده. قورخوتمورام، آددیم‌باشی جان قورخوسو واردیر، هر دقیقه اؤلوم فیشقا چالیر دار کوچه‌میزده. گؤردون کی ایشین داردی، قیشقیرما یالاندان، هئچ کیم سسینی دویمایاجاق کار کوچه‌میزده. مهران، مهران، بیر آغاج اکمیشیک اینسانلیق آدیندا، بیلمم نییه وئرمیر بو آغاج بار کوچه‌میزده.